أعوذ بالله من الشيطان الرجيم. إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا ولا تصل عن أصحاب الجحيم. یوتن نسوال لالے گرے جب بدت تقسیم للدین و فی الدین تدا چا کرے بے اور پسی حکم لکی جداؤں بدت تے تم اے بدتی توانور اس حدیث کی من احدث فی امرنا اور قرآن کی ہوئی فی دینکم ماتوی دغ منشارہ دپار ددے چاکڑے اور ارشی خلق دی علماء سلب خلق کشتا چرا تقسیم کڑے رہے خو منگ آئے تا توجہ نکو قرآن و حدیث پخپل پر تقسیمانی دلیل لے دے الفاظ کے معنی پرتی آر کل چی وہ شبات دے پورے بیان شول و داغی جوابونو اس در باب اختتام کی پنزو امور دی متعلق در مسئلہ در رسالت سرا اول پر آیت کی اس بات در رسالت در نبی صلی اللہ علیہ وسلم وعلى تسلی ورکول وجہ ضربت ما قبل سردار چمک کے اعتراض ذکر کر دب علم خلقوں جائل خلق بتا رہا اعتراضوں نہ کئی اعتراضوں سرا د انسان فطری طور سرا غم پیداشی خفگان پیداشی اللہ پتسلے کی تسلی سے تو ازالت غم خفگان د نبی صلی اللہ علیہ وسلم نے ظاہلی اور ثابتی جستار رسالت کی شک نشتا خلق ایسے اعتراضوں نہ کئی اعتراضوں سرا شک نہ ثابت ذکر اس مخاطب کو انا ارسلناک بالحق حق صدق تموئی حق سر بیان الحق تموئی عبداللہ ابن عباس سرا اغوی دا حق نہ مراد دے قرآن ابن جریر وغیرہ مراد دین دے الاسلام دے کتاب دے داخل دا پا مرسل بھی وان کہ کم شے چال اور کیا ہے تا مرسل بھی ہوئی چداؤ اور رساو یقیناً لے گلے منگت بالحق فرشتہ بیان سرا رشتی نے بیان سرے اسلامی دعوت دے اور قرآن دے یہ ٹول دا شامل اسنگم لے گلے بدا سے آزر اور کون کے منن کو دے حق لراو یر اور کون کے سوک چدان نمانیم دو خبر یو مسئلہ بیان اول یو ترغیب دپارا بشارت ورکول خوشخبری اول تخویف ورکول نمن کو تا دارٹو رسولان شان دے مبشرین و منذرین ازم رسول دا شان دے اور رسالت داغت بالکل یقینی نے داغ دلہ تنشید کی منہ ذکر کرو قرآن نہ آیا بل غم پیدا کی چخا سخلق دی جا زمون خبر نہ مانی نوام پیدا کی جدی بمنگ ذمہواری اللہ نے تپوس کی فرمائی ولا تصلوا عن اصحاب الجحیم تپوس نشی کے دستانا پواز جہنم والوں کے سمانا بعد ما دیتر رسالتا ارگل شتاق پر رسالت ادا کر پیغمبری ادا کرا
نو پس آئے کم خلق چی نمن اندائی زمواری پتابانی نشترے مسئولیت اصل کی زموارے توائی نن دا لفظ دیر استعمالی کی فلان کے مسئول لے مسئول دا جماعت دے مسئول دا جماعت سے دے ناظم دے زموار دے دا اصطلاح دا تانا تپوسنی مانے تو زموار نے جہنم والا مبارکی والا مبارک سمانا دا خلق ولی نمانی داولی جہنم تروانی ددی تپوس زماری پر نبی بانی نشتا ولا خپل زماری ادا کرے چمالے کلل بلا ددی بدنامی پر نبی بن راولے پری کی تقبیح ددا غشا چاہیے دو امتی پر سر بانی نبی بدنام ہے امتیان یو غلط کارو کی ندی نبی تے نسبت کینا دا مکوائے نو دارنگی شاگردان کی اوسڑے غلط کارو کی اور خلق کی استاد بدنام ہے لاکھ تو سلوان صاحب الجحیم اب بولے بدنام ہے آپ خود دانی خولی تو خزان نکڑی دا ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم جہیم لفظ محکم ویلو دار جہنم پنمون کرے دا قرآن کی پینزیش کرت راغلے نصاب الجحیم سوک شول دا صفات دا کفر دا تکذیب اور دا طغیان وغیرہ چکئی دی تاصل کے صاحب الجحیم وئی مختلف آیتون کیا ذکر دی اور جہیم ویلی کیا اصل کیا کن دیتا چڈیر ڈونگئی دارنگ یا اورتا چڈیر تیز بھی نندر جانم ولن ترضا کی دویم خبرہ متعلق در رسالت سرا اور دویم خبر سو پائے کی نبی تا خطاب وغلے اور تسلی اور کول اغدار یار کلیجی دے رسول دے برحق پکار داو چی دے یہود و نصارا وغیرہ طول پی ایمان ناوڑے گا اللہ داری جواب تم اشارہ کی چی دا زدیان خلق دی دی ایمان نہ روڑی بلکہ دیستا پتمنی چی تزم مرگرے شاہ تدا خپل دین پرے دا نو دارنگی پر آیت کی بیا طریقت جواب دا دعوت دے یہودیان و نصاراو کلچ یہود و نصارا تاخپت دین ترا بلی کہ رازہ چی روغو کو اور روغداری چی زمانگا مرگر شاہ دے خلق کو دبسی جواب کے درم خبر بیادا فرمائی کہ سرد علم سرد حقنا یو سڑے زید یہودیان و نصارا و مرگرے کی داغد پارا لوی زجر لوی تخویف تا اشارہ ولین تبات سا یہودیان و دا نبی صلی اللہ علیہ وسلم نصارا و مطالبہ کو لو سم کئی راضے چی یوالے کو راضے چی متحد و متفق شو اللہ فرمائی ایشر اندراجی کی استان یہودان و نصاران ترائے پوری چتروان شدائی پر طریقہ بسیم مانا کدیو اتحاد کو دا درو ہوئی دیا لگے اتحاد اتفاق کئی شرط پتا بانے لگے چتو زمن مر گئے پر دین بپرے دے دا سے اتحاد اور دا سے مصالحت کافران صرف و حرام دے گا ٹھیک دا سے مصالحت یا اتحاد صلح کلد کافران سر کی دائیں سر سے مناسب شرطوں نہیں لیکن صلح حدیبیہ یا صلح بنو نذیر و بنو قریظہ سر شوا
خدا شر چپکی چې تبخل دین پرې دی او غیله بزین دا کوبر دی لیکن دا یهود او نصارا د دینه پخکه باندې رضا کی ولی د زړه نه دوجه تتبع ملتهم ملت و شریعت و دین نایا و شیرے صرف اعتباری فرق ہے. ملت لفظ قرآن کریم کی پنزلس کرت ذکر دے. اول طریقہ استعمال دا ملت حقا ابراہیمیہ دا پنہ مقامات کراوڑے ملت ابیکم ابراہیم. دویم طریقہ استعمال دے پا ملت باطلہ کے اغم قرآن کریم کے ذکرت ذکر دے. کافران تکر نسبت کی ملت ہوں پائے کی اور زیدار ہے دلتے ملت اضافت کو یہود و نصارا ہوتا حال دار شدہ ملت باطلہ رے. گور دے دوتے نسبت د ملت ہم او کو جمع ددینا مسئلہ ماخوذ دا چل کفر ملت واحدہ وسمنا مسئلہ غیزان تا ملل متحدہ ہوئی ملل متحدہ. ملت و دین و شریعت کی بیا فرق دا ہے. ملت غشر دا اللہ تعالی سے مقرر کری خپل کتابونو کی اور داغے لکل کی یملا و تملا لکلی شیب د لکلو بلحاظ سراوت ملت وئی د جاری کولو بلحاظ سراوت شریعت وئی د انقیاد بلحاظ سراوت دین وئی دت حیثیتی فرق ہوئی. دارنگ لفظ ملت چرے در اضافت اللہ تعالیٰ تن کی ملت اللہ نے ویل کی. دارنگ یو متی اغتم نسبت نہیں صرف نبی تکی بلدار ملت پا فروع کے نے استعمالی پا اصول کے استعمالی دتم دلیدہ مطلب دے چت زمگا پا اصول کی مرگرے چھے دا قول اصل کی جواب دری دیوے تو مون سر اتحاد ہوگا مون بستان رضا شو اتحاد بدلی چھ زمگا دین قبول کا جواب بکے قل انہو داللہ والہدا دا طریقہ دا جواب انہو داللہ والہدا ورہ مبتدا خبر اسم و خبر خویوشی نشی گئے کہ ہدایت ہدایت دے دا حمل دا شیرائی بخبل نفس بانی نا پری کی فرق شترے خود اللہ نے مراد دے اسلام چکم قرآن کریم ذکر کرے الہدا نے مراد دے حق و یقینی. انہو دلہ یقینا ہدایت اللہ چی دین اسلام نے هو الہدا بس اغا یقینی دین دے اغا یقینی دے و حق دے. اسم خبر کے فرق رہا دا مبتدا و خبر معرفے اور ہوا ضمیر فصل دلالت کی بحث روانے سمانا د دین اسلام نہ سوا بس اس کی ہدایت نشتا یہودیت و نصرانیت حق نہیں. دا ابن جریر لکھلی چاغی مطالبہ د نبی صلی اللہ علیہ وسلم نے کڑے وا من سر متحد سے اعظم کا ملت قبول کا اللہ طور تو آیا دین اسلام چرے بس دادی نے حق کرے استاس الدین چرے دادی نے باطل لے دا ملت دا باطل سی اتباع نہ کو ولئن اتبعت اهواءهم خطابی نبی تا کو تحذیر دا امت مقصدی سمانا کا یو امتی دا سیو کی یو صدری دا پاکستان دا بل دے اگوی دا خیر دے یا دا شر نہ میں بچو دائی سا خبر مومنو کا اگوی دا قرآن نے سورہ انفال سورہ توبہ لے کے
دی خل لری بکو دکا قرآن کی ویلی چی نہیں اولئک هم شر البریہ دا کافران کی تابعان چرے شر البریہ دیو ہدایت نہ لری کے اس کی دا مطالبے نباری سیاسیان کو وہی چی خیر دے اللہ جواب کی خیر دے موائے تباہ وشی ولی دلیل دین سرے احوا ہر دین باطل دا احوا ہوئی ولی احوا سے تو یہ بے دلیل مسئلے دے تو یہ خواہشات نو کچرتو تابعداریوں کے دلیل خواہشاتوں دغ غلط دین بسیط روان شی بعد الذی جاءک من العلم دتوی قید مزید قباحت پس آئینا چراغ لیتا تا علم دا قرآن نبی تا چراغ لے سشراغ علم دے نو علم والسراغ لے وحی و تراغ لے قرآن و تراغ لے حدیث و تراغ لے دا قرآن پہ اصطلاح کے علم ستوئی دیدنا پتہ لگے علم دے کڑے مانے قرآن و حدیث دی زکڑی دے دامان علم دے قرآن کریم دا اللہ تعالیٰ را لے گلے دا انہی ویلی چھے اللہ پیدا کرے امام محمد بن حنبل دے مسئلہ کی انخط ہو آپ دلیل بانے پیش کرو خلق ہوتا دا دلیل دے چھے قرآن کریم مخلوق نہ دا علم دے صفت دا اللہ تعالیٰ ہے علم دا اللہ صفت دی نو پس دینا چھے قرآن ناغلے قرآنی علم راغلے ابیام یو سڑے تا پریدیو پا بے دلیل خبروں پسیرین یہودیانو نسواراو دیتا تقلیل شرکی ہوئی گیا ما لک من اللہ من ولی ولا نصیر ما لک من اللہ نو نشتتا لراد اللہ دازا میں سوک دوست بشکون کے اون مددگاروں من اللہ یاسی مانے من عذاب اللہ ولی مفتر شو چی دوستیو بچکولم کولشی نصیرائی کو بچکول نشی کو لیا سے ڈل خوریو کی کر یا بانی من اللہ مانے من جانب اللہ دا اللہ ترون دا سوکنشت چستا ولایتو کی ستا مددو کی اللہ پخبلم نکی انستار پر مقرری سوک ولی و نصیر بلکہ جانم تبزی گمراہ بیدائے مطلب یاداش دا سے ذکر وہ بڑی صورت کی بیار اس راضی چاہے کہ مولین تبا تاہواہم آیت راضی یوصل فی سلوی خیال من بعد ما جاءک من العلم انک اذل من الظالمین التباس و علم پبارد قبلہ کے خاص ادھر کی خاص عام مراد عام اسلام مراد دو یہودیت و نصرانیت خلاف بیادت اور فرق ہوگا دلتے ما لک من اللہ من ولی ولا نصیر داولی ہوئے ذکر چی یہودیان نصارا کل تعالی دعوت در گئی زمگ دین تراشا جہاد مسئلے لرکا قرآن لرکا دا دہشتگرد کتاب ہے وی مونگ بر امداد کو کنا قرض پیسی بدر کو دیر شیر ڈالر بدر کو حفاظت بر کو اللہ انشی قول مالک من اللہ من ولی ولا نصیر آغاز ہے کہ جکم رسولائی التمق کی ذکر دے ظلم دے ظالمان چاسی دی عنادیان خلق باب دے قبلہ کی نال دے انکا یذل من الظالمین ہر ذرا مناسب لفظ راجی الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ اولئک یؤمنون بہ ومن یکفر بہ فاولئک هم الخاسرون بیعت کی دویم خبر متعلق در رسالت سرا
دری مقصد سره دلیل نقلی د مخکنو علماء حقنا په تصدیق د رسول او قرآن. ولی اصول کی ممایو قرآن کله دلیل نقلی ذکر کئی اور دلیل نقلی د مخکنو اولیاء اغسوق دین نیکان اہل کتاب صالحین ندائی دلیل نقلی اوڑی پریوانی شدہ رسول حق دے قرآن حق دے. الکتاب مراد دے خود تورات انجیل ایتلون حق تلاوتی ہی مشہور قول واندہ جملہ حالیہ دا ورکرم دے بدا سے آل کے اسے تلاوتیم کئیم دانے چے اسیدان تاخونوں کی اخر المارے کی بیا تلا یتلو کلے مصدر آجی تلاوت نو تلاوت ویلی کی دائے لفتل ہوتا ایا تلا یتلو تلون بمانے تابداری منطق کی تاری اور تاری مقدم تابع دلتا مفسرین دوار معنی لکی ولیکن لفظ تلاوت اور پسیویلن علماء غرر کسان چی ورکڑے منگائی تا کتاب پدا سیال کی چلو لیاغی لرابیا پا حق لستر رائم حق لستر بیاست ایدہ قیر سر بارو لگا ابن کثیر نقل گئی روایت روڑی دا عمر رضی اللہ عنہ ہونا کل د جنت ذکر راشی نو جنت سوال کئی د جہنم ذکر راشی نائن پنائی واڑی. عبداللہ مسعود بھائی حق تلاوت بھی دیتا داغے حلال حلال گنی اور حرام حرام گنی دان کے حق تلاوت بھی دیتا اسے تحریف لفظی اور تعریف معنوی پکے نہ کہیں. حسن بصری سے علم لری پر محکمات ہو اور ایمان دری پر متشابہات ہو دان کے حق و تلاوت دارے کہ الفاظ ہم صحیح وہی خواہ تلاوت پر صحیح تجوید طریقے وانے کئی ہر یو حرف پر مخرج کے ادا کئی اور پر صفات سر ادا کئی اڑی عام لفظ حق و تلاوت ندا لفظی معنوی دوار تو شامل شو نیکان اہل کتاب و حال دار نیک عالم چاور قرآن کریم حق تلاوت کی بڑے طریقہ دانش باز حق صرف الفاظ ادا کی اور دمانی نہ ادا کی تجوید کی بس انخطیش پار بعض خلق چراغی دمانی حق ادا کی اور الفاظ نہ ادا کی الفاظ غلط بھی الحمدللہ نے دے بڑے الحمدللہ الحمدللہ والعادیات ضبحن نے نوئی والعادیات ضبحن ہے بدے وانی بیا بل سکھ کے ہوئی قرآن امنی زکڑی بائے غلط طریقہ الفاظ ہوئی ادی کے مورے تقلید نشتا تک در انسان لہجئی آ لہجوانی آگئی خدا مقصد نہیں چھتے خامخواہ لہجہ ادا کا زنگ د پینڈے شیخ و اللہ یو بخی بزائی لہجہ قدرتی طور سردا ہمارے کم نقصان ہو قاف بدے بے اکثر کاف ہوئی دام دم نہیں چمگم دے کاف وائی قال اللہ نرے بتی داد جبنا راوت
یادارنگی پنجپیر شیخ رحم اللہ اگر بہار اٹکی آخر کے کل خلقن تک کولا مالک من ولی من اللہ من ولی ولا نصیر دارنگی یؤمنون اولئکم الخاسرون بس دار آگئے و لحجہ مونگے بد نہ آئے ادھر تقلید صحیح نہیں چھ وصل بل سڑیم نا وزن کئی دیدے دا قرآن حق کو تلاوت دیتے نا ہوئی الفاظ صحیح کے و معنی صحیح کے بیا سیفی لکلی قانون دا عزت ہے آتے نا شکم ذراغی صالحین خلق کے مرادی نیکان او اوتو چکم ذراغی ناکار مولیان مرادی اوتو علم کتاب اور کڑے شیرہ سی بڑے سٹھے والے اخر منینا کل بعض ہے کہ سقرینا آشی سورہ مندثر کے ورائشی بیا آتے اوتو بیا نیکان دپار استعمال کرے دے او قرینے بلے خاص ندیدے کی صالحین خلق مراد ندائی خبردار اولائک یؤمنون بہم دل تبھی ضمیر قرآن تراجے کا باس پدی کرے گا دغا زاڑ کتابیان نے کان ایمان لری پدی قرآن ماننے دوے ماندار بھی ضمیر دیال کتاب تراجے دی چکم کتاب غور کرے لولیے دی پدے کتاب ایمان امروڑی کا مانے صحیح مومنان بالکتاب دا خلق دی شیعت گونا والے یکفر بھی کی مدد والا احتمال ہو پاول احتمال بانے اعتراض دے چھ بھی ضمیر الکتاب تراجے کرن کتاب کو تورات تھے اتو ہے چھ مراد تے قرآن نے دیتا آئل میں بدی کے استخدام ہو استخدام سمانا جو لفظ اس میں ظاہر سر ذکر شی یو مانا تے مرادی الزمین سر ذکر شی نو بل مانا ہے مرادی نہ کہدے شی بعض مفسرین ویلی دا آیت چرے پری کے صحابہ مراد دی تو ٹھیک در معنی بلا سردام صحیح دے الذین آتیناہم الکتاب کسان چمل کتاب ورکڑے صحابہ کرام اغیلو لی دا کتاب بڑے خیستہ لستل و حق لستل صحابہ و لستل جڑل بے مرسا دا خلق قرآن منون کی دا آدھی اصل کچا کفر کو بڑے کتاب و بڑے قرآن اولئک هم الخاسرون دا کسان خاص دیلو تباشی خلق دی تاوانیان دیم خسران کامل سی چھ تباشی آخرت کی مم تباہی دنیا کی تباہ دلیل نقلی شد نبی صلی اللہ علیہ وسلم در رسالت دبار کہ نیکان علماء قرآن ملی ایمان پہ روڑی یا صحابہ کرام قرآن منی للیا و ایمان پہ روڑی دلیل لے بری بانی سدا رسول برحق دے یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین دا سلورما خبرہ متعلق در رسالت سرا حدیث لکھی ترغیب ابتداء احوال د بنی اسرائیل ددینا کړي وا نه اختتام هم په سره کوي نو دارن فرق به بدای مخکی جدار اورو د ترغیب د ایمان به توحید د پاره او بدو ربکم سره متعلق او سر راوړې ترغیب د ایمان به رسول د پاره مقصد چی جدا جدائی ناغی تا مکرر نوے لکی دا مکرر بے فیدین نہیں بدے کو بلا وجدائی دا رست بیان دے ابراہیم علیہ السلام کی راضی دا غیر پارم یو تمہید دے
ذکر بیا راوڑے نواتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون. دا پنځمه خبره دې ته تخفیف اخرى ہوئی متعلق دے مخ کی توحید دے انکار سرا او دته متعلق دے انکار رسالت سرا. رسالت دے انکار مکوئے کنی بیس طریقہ ببیس نشائے اور تمہید دے رسل واقع ابراہیم علیہ السلام تو دایاتم دائم متشابہ نہ رہے چلی صورت کے مخ کے تیرشی رہے گا لیکن داغے اور ددی پمابین کی لگ فرق دے ات سلیس کے مخ کے تیرشو دا فرق بے حکمت الہی بانے بینائی دے تائید نہ ہوئی تائید ہونے ددی دائیں پمابین کی مخالفت تبارے جملوں کی وہ تشابہ دا ددی آیت داغے سرا لیکن بعض الفاظوں کی مخالفت اقدا ہے اگر تصل خیات کی شفاعت مقدم کرو بادل باندھے دل عادل مقدم کرے پر شفاعت بلدائے ادر شفاعت سرائے قبولیت ذکر کرو لا يقبل منها شفاعت عدد قبولیت دعادت سر ذکر کرو اور شفاعت سرائے نفع ذکر کرا دعادت سرائے داخت ذکر کرو لا يأخذ منها عدل دعوے کے حکم الہیہ مبنائے پدی بانے دا چغایت کی تیرشو پائے کلا تجزی نفس عن نفس لقدر تمنی اول نفس غیر مجرمہ ادویم نفس مجرمہ نا تیرشی آیت کی ضمیرون اول نفس تراجیو نفس غیر مجرمہ تا اور پدی آیت کی ضمیرون راجی دی رسو نفس جرا مجرم نے نہ پدی ہوئی جو سرولی فرق نہ ہے اتریلو غیر مجرم سڑے دا مجرم پدیبان نشی قائم میں دے نو غیر مجرم سڑے سفارش من نشی کولے اغا قبلی گمنا غیر مجرم چرے فیدیم نشی اور کولے نو قانون دار غیر مجرم چتا خلاصی ناول بمینت کی سفارش بکئی پس سفارش کار نکی نو پس رہن صابزہ جرمانہ ادا کئی دعوی بجانب کے شفاعت زکم مخی کے بعد اور دیکھے کہ وہ مجرم تضمیر آجے مجرم سڑے جزان خلاصی نلاول خپل جرمانہ پیش گئی اخیاس ہے پیسوں کار کی وس کو ہم سفارش نہ وہ پیسوں کار نشی نو واپس رہنا پر سفارش پسی کر دی زکا دلیل شفاعت بانے مخ کی کرے بیا غیر مجرم شو اگر سفارش حکم نو صرف قبول دشی صرف قبول چھ زما عزت وشی او خالی مشغول او تا فائدہ اور کی او کنور کی دا فائدہ کس کار نشتا قرآن التوی لا يقبل اور ددخو مجرم سڑے رہے مجرم ہی چو شفی مال شفاعت کی زیا سے قبولیت سکم چسوئی مال نفع نہیں را کری جد مقصد سر انتفاع قرآن میں ولا تنفعها عدل کم جرمانہ شکل اور کی غیر مجرم سڑے اگر زمان عزت دار دا جرمانہ زمان سڑے واخلی بس صرف وائد دے اور کی اگر وائد کہ قبلی او کنی قبلی سر پہ مرتب کی او کنا ہم مجرم سڑے زغو پیسے آلے اور کم چی قبلی ہے کا سا سر پہ مرتب کی دا وجہ الفرق بین الآیتین وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ
قال انی جاعلک للناس اماما قال ومن ذریتی قال لا ینال عهد الظالمین.